بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. والصلاة والسلام على رسولنا محمد وعلى آله وصحبه أجمعين. ھۆرمەتلىك ئۇستازلار، قەدىرلىك ئىلىمسۆيەر قېرىنداشلار، ھەر بىرلىرى شەرقىي تۈركىستان ئۆلىمالار بىرلىكى تەرىپىدىن تەرتىپ قىلىنغان ئۇستازىمىز، قېرىندىشىمىز مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭكى ئىلمىي پائالىيىتىنى تەقدىرلەش، تەبرىكلەش پائالىيىتىگە تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن ھەر بىرلىرىنى ئايرى-ئايرى رەھمەت ئېيتىمەن ۋە ھەر بىرلىرىگە ئاللاھنىڭكى سالامى بىلەن سالاملايمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ. ئەزىز ۋە ھۆرمەتلىك ئۇستازلار، ئىلىمسۆيەر قېرىنداشلار، ئەلھەمدۇلىللا، جانابى ئاللا بىز مىللەتنى مۇسۇلمان قىلىپ، ئىسلام بىلەن شەرەپلەندۈردى. ئىسلام بىلەن شەرەپلەندۈرگەندىن تارتىپ تا ھازىرغىچە شەرقىي تۈركىستاندا يېتىشكەن ئالىملىرىمىز، ئۆلىمالىرىمىز بۇ دىننى، ئىسلام دىنىنى خەلقىمىزگە تارقىتىش، خەلقىمىزگە ئۇلاشتۇرۇش ۋە ئۆزىنىڭكى ئىجتىمائىي، ئىقتىسادىي، سىياسىي ۋە ھەر قايسى ھاياتىدا ئىسلام بىلەن چەمبەرچاس باغلانغان بىر ھاياتنى مۇسۇلمان خەلقىمىزگە، شەرقىي تۈركىستان خەلقىگە سۇنۇپ خىزمەت قىلىپ كەلدى. بۇ خىزمەت تا بۈگۈنگىچە، ئاللاھقا شۈكۈرلەر بولسۇنكى، بۇ خىزمەت داۋام قىلىۋاتىدۇ. ھەر نەقەدەر ۋەتىنىمىز شەرقىي تۈركىستاندا زۇلۇم داۋام قىلغان بولسا، يەنە بۇ ئىسلامغا خىزمەت قىلىش، قۇرئانغا خىزمەت قىلىش، دىنىمىزغا خىزمەت قىلىش ئۈچۈن چەت ئەلگە مۇھاجىر بولۇپ چىققان بىر تۈركۈم ئۆلىمالىرىمىز، بىر تۈركۈم ئىلىمسۆيەر قېرىنداشلىرىمىزنىڭكى غەيرىتى، كۈچ چىقىرىشى بىلەن بۇ دىنغا، ئىسلام دىنىغا ۋە ئىسلام دىنىنىڭ خەلقىمىزگە توغرا بىر شەكىلدە ئۇلىشىشى ئۈچۈن قولدىن كېلىشىچە غەيرەت كۆرسىتىۋاتىدۇ. بۇلاردىن ئاللا رازى بولسۇن ۋە بۇ يولدا ئۆزىنىڭكى قەلىمىنى قان قىلىپ، قەغەزلەرگە يېزىپ، خەلقىمىزگە مىراس قالدۇرۇپ قويغان شەرقىي تۈركىستاندىكى ئۆلىمالىرىمىز، ھاياتتا، ۋاپات ئەتكەن بارلىق ئۆلىمالىرىمىزغا جانابى ئاللا شېھىتلىك ماقامى نېسىپ قىلسۇن. ئەسلىدە ھايات بىر قۇرئانى كەرىمدىن ئىبارەت. بىز ئوقۇۋاتقان قۇرئانى كەرىم شۇ ھاياتنىڭكى روھى. جانابى ئاللا قۇرئانى كەرىمدە: لو كان البحر مدادا لكلمات ربي لنفد البحر قبل أن تنفد كلمات ربي ولو جئنا بمثله مددا. ئەگەر دېڭىزلار، دەريالار سىياھ بولسا ۋە پۈتۈن ياغاچلار قەلەم بولسا، جانابى ئاللاھنىڭكى كەلىمىلىرىنى يېزىپ تۈگىتىشتىن بۇرۇن، يەنە ئۇنىڭ نەچچە مىسلى بولغان بولسا، دېڭىزمۇ قۇرۇپ كەتكەن ۋە ياغاچلارمۇ يوق بولۇپ تۈگەپ كەتكەن بولاتتى. يەنى جانابى ئاللاھنىڭكى كەلىمىسىنى يېزىپ تۈگەتكىلى بولمايدۇ. ھاياتىمىزدا مەيلى مۇسۇلمان بولسۇن، مەيلى كاپىر بولسۇن، ئەسلىدە جانابى ئاللاھنىڭكى كەلىمىسىنىڭ ئىچىدە ئۆزىنىڭ ھاياتىنى داۋام قىلدۇرۇپ ماڭىدۇ. بەزىسى بۇنىڭ پەرقىگە بېرىپ داۋام قىلىدۇ، بەزىسى پەرقىگە بارماي، بەزىسى ھەتتا ئاللاھنىڭكى كالامىنى، ئاللاھنىڭ كەلىمىنى ئىنكار قىلغان ئاساستا ماڭىدۇ. ئاخىرقى ھېسابتا يەنە جانابى ئاللاھنىڭكى كەلىمىسى غالىب كېلىدۇ. ۋە قۇرئانى كەرىم پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا نازىل بولغان كۈندىن تارتىپ تا بۈگۈنگىچە ئىسلام دىنىدا ۋە بۇ دىننى خەلققە ئۇلاشتۇرۇش ئۈچۈن ئىلىم ساھەسىدە خىزمەت قىلىۋاتقان بارلىق ئۆلىمالار، مۇجتەھىدلەر مانا مۇشۇ قۇرئانى كەرىمدىن ئىبارەت ھاياتنىڭكى روھى ۋە يارىتىلىشىمىزنىڭ ئاساسىي مەقسەت غايىسىنى بىزگە چۈشەندۈرۈپ بەرگەن شۇ قۇرئانى كەرىمنى ئاڭلاش، چۈشىنىش ۋە بۇنى قايسى شەكىلدە ئۆزىنىڭكى ياشاۋاتقان ھايات ۋە ھاياتىغا تەتبىقلاش توغرىسىدا ئۆلىمالار قولىدىن كېلىشىچە خىزمەت قىلىپ كېلىگلىك. ئۇ قەدەر جىق تەپسىرلەر، ئۇ قەدەر جىق ھەدىس كىتابلىرى، ئۇ قەدەر جىق فىقىھ كىتابلىرى، كالام ۋە ئۇ قەدەر جىق يېزىلغان دىنىي ساھەدىكىلەرنىڭ ھەممىسى ئەسلىدە قۇرئانى كەرىمنىڭكى بىرەر تەپسىرى، قۇرئانى كەرىمنى قانداق چۈشىنىش، قۇرئانى كەرىمنىڭ ئايەتلىرىنى قانداق ھاياتقا تەتبىقلاش ئاساسىدا شۇ قۇرئانى كەرىمنى چۈشىنىشكە، قۇرئانى كەرىمنى ھاياتقا تەتبىقلاشتىكى مۇجتەھىدلىرىمىزنىڭ، ئۆلىمالىرىمىزنىڭكى غەيرىتى. ھەممىسى ئەسلىدە قۇرئانى كەرىمنى چۈشىنىش ئۈچۈن. بىزنىڭ ئىچىمىزدىن، بىزنىڭكى شەرقىي تۈركىستان خەلقىنىڭ ئىچىدىنمۇ ئۆزىنىڭكى تىلى، خەلقىمىزنىڭكى مىللىي ئۆرپ-ئادەتلىرى ئىسلام بىلەن چەمبەرچاس باغلانغان مۇشۇ ئاساستا خەلقىمىزگە قۇرئانى كەرىمنى تەپسىر قىلىش، قۇرئانى كەرىمنى چۈشەندۈرۈش ئۈچۈن تا ئابدۇلكەرىم ساتىق بۇغراخاندىن تارتىپ بۈگۈنگىچە ئۆلىمالىرىمىز قۇرئانى كەرىمنى قولدىن كېلىشىچە يا سۆز ئارقىلىق چۈشەندۈرۈشكە ياكى قەلەم ئارقىلىق ئۆزىنىڭكى تىلىدا تەرجىمە قىلىپ خەلقىمىزگە ئۇلاشتۇرۇش ئۈچۈن ناھايىتى چوڭ خىزمەتلەرنى ئېلىپ باردى. بۇلارنىڭكى ئەڭ ئاخىرىسىدا ۋەتىنىمىزدە يېقىندا شەھىد بولۇپ كەتكەن مۇھەممەد سالىھ قاراجىم قۇرئانى كەرىمنى خىتاينىڭ ئىشغالىيىتى ئاستىدا شەرقىي تۈركىستان خەلقى 40-50 يىل، يەنى 1949تىن 1980گىچە بولغان ئارىلىقتا ئۆزىنىڭكى دىنىي ئېتىقادىدىن ئايرىلىپ قېلىش خەۋپىگە دۇچار بولاۋاتقان مانا مۇشۇنداق پەيتتە قۇرئانى كەرىمنى ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىپ، خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشتۈرگەن ئىدى. ئاللا كۆپ ئەجرى ئەزىم ئاتا قىلسۇن ۋە ئۇستازىمىزنىڭكى ماقامىنى جەننەتتە قىلسۇن. بۇ خىزمەت شۇنىڭ بىلەن بىرگە تۈگەپ قالمىدى، توختاپ قالمىدى. كۈنىمىزدىمۇ ۋەتەندە ئۇ قەدەر زۇلۇم، خەلقىمىزنى ئىسلامدىن ئۇزاقلاشتۇرۇش ئۈچۈن خىتاي ھەر تۈرلۈك ۋاسىتىلارنى قوللىنىپ ھەرىكەت قىلىۋاتقان بولسا، چەت ئەلگە چىققان ئۆلىمالىرىمىز ياكى چەت ئەلدە ئوقۇغان ئۆلىمالىرىمىز ۋە بۇ دىنىي خىزمەتنى يەنە توختىتىپ قويماي، چەت ئەلدە ياشاۋاتقان مۇھاجىر خەلقىمىز، ئىنشائاللا، بۇنىڭدىن كېيىن ۋەتىنىمىز مۇستەقىل بولىدۇ، چوقۇم بۇنىڭغا ئىمان كەلتۈرىمىز. ئاشۇنداق بىر ئەھۋال يۈز بەرگەن چاغدا يەنە خەلقىمىز دىنىنى ئۆگىنىش ئۈچۈن لازىم بولغان قۇرئانى كەرىم ۋە دىنىي كىتابلار مۇشۇ چەت ئەلدىمۇ يەنە يېزىلىپ، تەرجىمە قىلىنىپ، مۇشۇ شەكىلدە داۋام قىلىپ تۇرۇۋاتىدۇ. بۇنىڭكى ئەڭ ھازىرقى بىزنىڭ خەلقىمىز بىلەن يېقىندا يۈز كۆرۈشكەن، بىزنىڭ شەرقىي تۈركىستان تارىخىدا تەپسىر ساھەسىدە بۇ قەدەر ھەجىملىك تۇنجى ئەسەر ھازىرقى ئۆزىمىزنىڭكى يېڭى ئۇيغۇرچە ھازىرقى تىلىمىزدا، بۈگۈن بىز بۇ يەردە تەقدىرلەيدىغان، مۇكاپاتلايدىغان قېرىندىشىمىز، ئۇستازىمىز مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭكى تەپسىرلەر جەۋھىرى ناملىق يېڭى تەپسىرى. ھەقىقەتەن بۇ كىتاب، بۇ تەپسىر مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭكى 25 يىل، 30 يىل مابەينىدە، يەنى ۋەتەندىن ھىجرەت قىلىپ، مىسىردا ئوقۇغاندىن تارتىپ تا بۈگۈنگىچە مۇشۇ دىنىي خىزمەت ساھەسىدە ئۆزىنىڭكى تىرىشچانلىقى، ئۆزىنىڭ غەيرىتى ئاساسىدا ئوتتۇرىغا چىققان مۇھىم بىر ئەسەر. بىر ئەسەرنى ئوتتۇرىغا چىقارماق ھەقىقەتەن قىيىن. تەرجىمە قىلماق ئۇمۇ قىيىن، ئەمما ئەڭ ئازىندىن بار بولغان نەرسىنى تەرجىمە قىلىپ، ئۇنى ئۆزىنىڭ تىلىگە ئۆرۈش بەكمۇ تەسمۇ ئەمەس. ئەمما ئۇنىڭ ئۈچۈنمۇ يەنە بىر ئىستېدات لازىم بولىدۇ. ئەمما بىر قانچە ئەسەردىن پايدىلىنىپ تۇرۇپ، ئۆزىنىڭكى تىلىدا، ئۆزىنىڭ خەلقى ئاڭلىيالايدىغان ئۇسلۇبتا بىر قۇرئانى كەرىمنى ناھايىتى ھەجىملىك، ناھايىتى كەڭ دائىرىلىك ئاساستا تەرجىمە قىلىپ چىقماق، بۇ بەك ئاسان ئەمەس. بۇ نۇرغۇن كۈچ سەرپ قىلىش، نۇرغۇن تىرىشچانلىق كۆرسىتىش نەتىجىسىدە مەيدانغا چىقىدىغان بىر ھادىسە. بۇ خىزمەتنى مۇھەممەد يۈسۈپ قاراجىم، ئاللاھ رازى بولسۇن، ئىلمىنى ئاللاھ تېخىمۇ زىيادە قىلسۇن، تەرجىمە قىلىپ بەزى يەرلىرىنى ۋە ئۆزى ئاساسەن ئاشۇ پۈتۈن تەپسىر كىتابلىرىدىن پايدىلىنىپ تۇرۇپ، بۇ كىتابنى تەپسىر قىلىپ يېزىپ چىققاندىن كېيىن، ئەمدى بۇ ئىش بولدى دېمەي، ئۆلىمالار بىرلىكىنىڭكى ئورۇنلاشتۇرۇشى ئاساسىدا بىر ھەيئەت تەرىپىدىن باشتىن ئاخىرى كۆزدىن كۆچۈرۈلۈپ، ئەگەر ھەقلىق تەرەپتىن بەزى ئىلاۋە قىلىنىدىغان، قوشۇمچە قىلىنىدىغان ۋە ياكى ئۇنىڭغا ئالاقىدار كەم قالغان ۋە يا قاتىدىغان تەرەپلىرى بولسا، ئاشۇنىڭ ھەممىسى ئورتاق مۇزاكىرە قىلىنغان ئاساستا ناھايىتى 1.5 يىلغا يېقىن تىرىشچانلىق كۆرسىتىپ، بۇ ھەيئەت ئۆلىمالار بىرلىكى ئىشخانىسىدا بۈگۈن بۇ ئەسەر ھەممىمىز بىلەن يۈز كۆرۈشتى. بۈگۈن بىز بۇ ئەسەر بىلەن بىرگە مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭكى ئۇ باشقا نۇرغۇن ئەسەرلىرى بار. بىزنىڭكى خەلقىمىزگە دىنىي ساھەدە نۇرغۇن خىزمەتلەرنى كۆرسەتتى. مۇشۇ ئاساستا تەپسىرنى بىر، چۈنكى بۇنداق بىر ھەجىملىك ئەسەرنىڭكى مەيدانغا چىقىشى ئاسان ئەمەس. ھازىرقى ۋاقىتلاردا تېخىمۇ قىيىن بىر خىزمەت، مۇشۇنداق بىر خىزمەتنى روياپقا چىقىرىپ، خەلقىمىز بىلەن يۈز كۆرۈشتۈرگەنلىكى ئۈچۈن، بىز بۇ يەردە بۈگۈن مۇھەممەد يۈسۈپ قاراجىمنى مۇشۇ ئىلمىي، ئۆزىنىڭ دىنى، ئىسلام دىنىنى خەلقىمىزگە ئۇلاشتۇرۇش ئۈچۈن كۆرسەتكەن غەيرىتى ئاساسىدا مۇكاپاتلاش ئۈچۈن بۇ يىغىننى تەرتىپ قىلىپ ئولتۇرۇپتۇق. تەكرار بۇ مەجلىسىمىزنىڭكى خەيرلىك بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. مۇھەممەد يۈسۈپ قاراجىمنىڭ ئىلمىغا جانابى ئاللاھتىن بەرىكەت بېرىشىنى ۋە ئوتتۇرىغا قويغان ئەسەرلەرنىڭكى خەلقىمىزنىڭ ئۆزىنىڭ دىنىنى مۇھاپىزە قىلىش، ساقلاش ۋە ياشاش ئۈچۈن تۈرتكە بولۇشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. ۋە بۇ يەرگە جەم بولغان ئىلىمسۆيەر بارلىق قېرىنداشلىرىمىزدىن ئاللاھ رازى بولسۇن. بۇ خىزمەتكە باراۋەر كۈچ چىقىرىپ، ئىنشائاللاھ، بۇنىڭدىن كېيىن تېخىمۇ چوڭ ئىلمىي ئەسەرلەرنىڭ مەيدانغا چىقىشىنى جانابى ئاللاھ نېسىپ قىلسۇن. ئىنشائاللاھ، بۇ ئەسەرنىڭ ۋەتىنىمىزدە شەرقىي تۈركىستان خەلقى بىلەن ھۆر بايرىقىمىز ئاستىدا يۈز كۆرۈشۈشىنى جانابى ئاللاھتىن تىلەيمەن. تەكرار ھەر بىرلىرىنىڭكى بۇ مەجلىسىمىزگە تەشرىپ قىلغانلىقلىرى ئۈچۈن ئالاھىدە رەھمەت ئېيتىمەن. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرەكاتۇھ.